السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چہ ساتھی سوال کہ مارا زکات مصارف و چیزانی بارہا کمکی بسمجھائیں۔ تو منی عزیز بچار، زکات توکا چار بنیادی چیز بسمجھ۔ اشیاء زکات، نصاب زکات، شرائط زکات، مصارف زکات۔ ٹھیک ہے نا؟ یعنی کجام چیزانی سر زکات بی، وقتی کجام چیزانی سر زکات بی، چے تو زانے، پدا تو بزان نصاب چنچکیں، پدا بسمجھ کہ شرائط چیاں زکات ہے، شرے نا؟ پدا مصارف ہم بزان کہ کیرا دیگی ہیں، کجام مردمانا۔ تو مختصر کی کہ مزن مبی، 5 منٹ توکا انشاءاللہ ما کوشش کی پورا بی بی۔ تو اشیاء زکات آئی توکا سہر، چاندی، نقدی یعنی زر، اور چارمی مال تجارت۔ یکے را سہر بی بی، آ را بی زکات پر، یکے را چاندی بی بی، ڈائریکٹ ہم اسپیتی چاندی، آ را بی زکات پر، یکے را نقدی زر بی بی، آ را زکات پر، یکے را مال تجارت بی بی، جیسے دکان سامان یا کجام چیزی یا بہا کار چیزی آ را بی بی۔ تو سہرے توکا اشیں، سہر چاہے استعمال ہیں، چاہے کاشیاں، پلیٹاں، سمجھتے نا، جتگینا، ایرینا، ہرچ وڑینا سہر، سہر ہے۔ سہر یکے را بو، چاہے استعمال کاں یا نکاں، چاہے خالص باں یا ملاوٹ باں، ہرچی بی، بہرحال سہر زکات ادا کنگی۔ اول ایشیں۔ دومی چاندی۔ چاندی بہ ہمے پیما، چاندی مطلب جتگینا، ایرینا، برتنا، زیوراتا، ہر چیزاں استعمال باں نباں، خالصا، ملاوٹا، بہرحال چاندی را بھی زکات پر۔ یہ دو۔ سیمی نقدی۔ نقدی یعنی زر، یعنی تئی کرا مطلب پاکستانی زر چلگائیں، دگہ جاگہ ریال چلگائیں، دگہ جاگہ دینار چلگائیں، یک جاگہ درہم چلگائیں، یک جاگہ ڈالر چلگائیں، یک جاگہ تمن چلگائیں، برا زر زر ہیں۔ انو اگر پاکستانی مردمی کرا تمن است، تمنان زکات پر بی، درہم است، درہم ہم زکات پر بی۔ یعنی کجام مردمی کرا کجام ملک کرنسی چاہے بی بی، نصاب توکا آتک، بس خلاص آ را زکات کشگی۔ بعض مردم از، یک رندی یک مردمی ما دکان شتاں، گپ لمبا مرو، خیر لمبا رو پروا نی، شپ وتی۔ سمجھتے نا، گوش بھی وتی، ریکارڈر بھی وتی، شپ بھی وتی، شر نا۔ پروا نی نو ہرچی رو بلے رو، 10، 15 منٹ بلے بروات۔ ما شتاں دکان، اشی وتی دکان، مطلب اشی کہ دنیا زر سجائینتگاں، مطلب اشی ہرچ ملک زر مزنی، جیسے کہ ڈالر صدی ہما وڑ، کجام ملک زر، کجام مستریں، انچی مستریں زر درو اشی کھانچے توکا۔ تو زکات پدا گپ بوچانا، گڑا گوشی ما غریبی، من زکات ادا نہ کنیں، ایشانی مالیت چنچکیں؟ مالیت جت دنیا بلائیں مالیت، تو ایشی 14 سال زکات نہ داتگاں۔ ایشان زکات پر نی، چیا پر نی؟ سمجھتے یہ درا مال آں، کرنسی آں، دگہ دگہ ملکانی بلے فعالیں کرنسی آں، تو انو روے ترا زر، ایشانی ترا ملک چیش انتی ہما تبدیل کنے، آئی زر رسی ترا، سمجھتے نا؟ تو ایچو سال زکات نہ داتگاں۔ نو گوشی کہ ما و نزانتا، ما و چہ شوئے واسطہ ایر کتگاں۔ تو مقصد اشی زر، چاہے تو انچو ایر کتا، چاہے کاروبار ایر کتا، شوئے واسطہ ایر کتا، زر زکات کے مردمے سہر ہمی وڑے۔ تو مقصد اشی کہ ای نقدی چاہے کہ دگہ ملک کرنسی بی بی، سمجھتے نا، چاہے وتی ملک، چاہے زر بینکاں، چاہے وتی کرنا۔ حتیٰ کہ تئی زر مسئلہ یکے کرا امانت ایراں، ترا زکات دیگی ہیں۔ مطلب اشی کہ دگری تئی وامداریں، زر تئی ہیں، دگری ار پیراں، بلے ترا زکات آنی کشگی ہیں، سمجھتے نا؟ تو ہرچ وڑا، یعنی کہ کجام بھی صورت بی بی، زر یکے راستے، حتیٰ کہ بونڈ یکے راست، سمجھتے نا؟ دگہ مطلب اشی کہ شیئرز وغیرہ جو بنتے ہیں، کجام طریقہ، یعنی ہر چیز کہ تئی زر بنتکاں، بہرحال آ مال زکات ہیں، سمجھتے نا؟ اور ہمیں پیما تئی مال تجارت، تو ہمیں نیت مال ایر کتا کہ مشی بہا کئیں، جب تک تئی بہا کنگے نیت آئی توکا ہستیں، آئی توکا ترا زکات کشگی۔ چیا کہ انچیں چیز باز ہیں جو تئی استعمال ہیں، آنا زکات پر نبی، جیسے کہ تئی موبائل ہیں، جیسے کہ ہما ہیرا ہے بنائیں، ہیرا ہے مطلب ترا آری است، ترا ہیرا ہے، انگشتری است، چی است، چی است، چی است، زکات پر نہیں، سمجھتے ہیں نا؟ لیکن ہمیں ہیرا تئی بہائے نیت بی بی، خلاص، نو زکات پری۔ موبائل بہائے نیت ترا گونے کہ من بہائے کی، شر زکات پری۔ مثلاً نصاب قدا برسی، بس زکات پری۔ چہ بہائے نیت بو نا۔ نو ہمیں پیما چی من گوشگا تو، یہ چار چیز ہما کہ ایشانی توکا بڑوتری اللہ وت قدرتی طور پر ایر کتا، سمجھتے نا؟ ایشانی توکا فطری صلاحیت موجود ہیں، چاہے یک ایشان چی فائدہ چست بکن یا مکن، یہ چیز وت سر وت بڑا، چونکہ تو درچکے کشے رودی، شانک چون مزن بی، چوکی گونڈینی چون رودی مزن بی، ہمیں پیما یہ چیزانی توکا قدرتا مان کتا کہ تو بڑگی چیزی، سمجھتے نا؟ سہریں یک زمانے مخلوقا سہر یک مسکالی پہ 1000 روپیہ زورتا، مرچی بگو تو مسکال 2000 دیے، 2000 یل دے، 4000 دیے، چار آنگا یل دے، ہشت، 16 آنگا ندنتی، سمجھتے نا؟ 20 تک بھی ندنتی۔ بڑت نا، تو ایشرا ہمیں واسطہ گوشن، یہ مال بڑوکیں مال، چاندی ہمیں وڑیں۔ زرے توکا اللہ پاک ہمیں خوبی مان کتا کہ آ مطلب بے ہوشاری توکا بڑی، تو اللہ پاک اش توکا ہمیں برکت وت قدرتی مان کتا چیزیں توکا۔ اور سامان تجارت، سامان تجارت ہمیں چیزیں تو سامان کارے دکان ایر کنے تو زرتگاں لکھ، بلے 2 لکھ بنا، 3 لکھ بنا، 4 لکھ بنا۔ تو پمیشا ایشان زکات مان۔ تو آ چیز استاں جو مطلب اش کہ غیر قابل زکات آں، آ ترا استاں بلے آنا زکات پر نبی، سمجھتے نا؟ اچھا کنا بڑوتری نی، تخلیق اللہ پاک آنا انچو کتا کہ آنا بڑوتری نی، سمجھتے نا؟ چاہے ہرچ وڑا قیمتی بی، آئی زکات معاف ہیں، سمجھتے نا؟ جیسے کہ زمین، زمین ترا ہمینچو ایکڑانی ایکڑ بی، ایشان زکات پر نی۔ ہمینچو ترا دنیا ایکڑ زمین بباں، تئی گاڑی بتچی بتچی تئی زمین مکٹاں، زکات پر نی۔ ہما ٹائم زکات پر بی جب تک تو آئی بہا نیت کنے۔ تو گشے ما بہا کئیں، نو تو آرا پٹ ماپ کتا گو۔ تو آئی را مطلب اشیں کہ بہا واسطہ 100 بائی 100 کشتا، 60 بائی 60، 60 بائی 90، کجام ہرچ طریقے کہ بی بی، نو گڑا بس خلاص، نو آئی سر زکات شروع بی۔ جب تک تئی نیت نہ بی یار زکات پر نی، سمجھتے نا چیا؟ یہ غیر قابل زکات چیزاں، سمجھتے نا؟ تو اشی توکا پدا غیر قابل زکات توکا منقولہ چیز استاں، غیر منقولہ استاں۔ منقولہ ہما کہ مطلب تو ہر جگہ بڈ و سر کتی کنے۔ سمجھتے نا؟ جیسے ہیرا، جواہرات، گاڑی، جہاز، سمجھتے نا؟ کارخانہ، مطلب سیں کارخانہ جو مشینری ہیں، بلائیں بلائیں مشین مردم لگائیں کارخانہ ہیں، توکا یہ درو چست بننا، کرنگی بیار درو چست بن، مثال کہ منقولہ۔ تو تئی منقولہ چیزاں توکا زکات نہیں، ہیرا را زکات نہیں، جواہرات را زکات نہیں، سمجھتے نا؟ ہمیں پیما مطلب شیں کہ ترا گاڑی استاں، بہائی نیت ہے نا، اچو سواری ہے تئی۔ 50 گاڑیاں بلے سواری واسطہ ہیں، زکات پر نہیں۔ 100 کوچ یک راس پاسنجر کشاں، یہ صدیں کوچانا و زکات پر نبی نا۔ زکات تئی ہما سالا کہ تئی آمدنی ہیں، چچو زر ترا ہما حساب کنے زکات پر بی، باقی کوچانا و زکات پر نہیں، سمجھتے نا؟ یک مردمی را 100 دکان است، درو یعنی خالی ہیں یا درو کرا داتگا، دکانانا زکات پر نہیں، دکان مالی، بلکہ یک دکانی کروڑے گیں، گڑا چی، گڑا یہ وڑا کہ مردم زکات بکشی وندوں ہاں۔ تکلیف بی نا، شریعت تا مردم تکلیف و نداتا۔ سمجھات نہیں اتک؟ تو ہمینچو کرایہ باں، سال سال کہ تئی ٹیم پورا بی، نو چارگ بی تئی زر چیچکا۔ کیلکولیٹر اش کہ اگر 40 کروڑ آں، گڑا 1 کروڑ مگبران کول عمران خان یا مگبران گڑا۔ شرے نا؟ تو غیر منقولہ چیز ہما کہ جیسے بڈ و سر نہ بن، جیسے زمین نہیں، سمجھتے نا؟ تئی رہائشی مطلب اشیں کہ عمارتی تو بنائیں تا، مکان مطلب تئی پلیٹی بی بی، دکانی، کارخانہ، ہرچی بی تو بڈ و سر نبی نا، کہ وتی دکان بڈا کن نبی نا، تو ایشان زکات پر نہیں۔ ہما ٹیم زکات پر بی تو لینڈ کنے بھائی، یہ چار دکان من بہا کئیں، دکان برائے فروخت، نو شر زکات پر۔ شریں زمین برائے فروخت، زکات پر۔ پلیٹ برائے فروخت، کارخانہ برائے فروخت، نو زکات پر بی۔ چو زکات پر نبی، شریں سمجھگا ہی نا۔ ہاں، ایشانی کرایہ سرا جو آمدنی کہ آ سال پورا بی، گڑا آرا زکات پر بی۔ سمجھتے نا؟ آمدنی سرا زکات بی، مالیت سرا نبی، ہمیں گپا بہ سمجھ۔ سمجھتے نا؟ تو سامان تجارت ہر چیزی کہ مردم بہائے واسطہ، یعنی کہ داشتہ، آ چیزا تو شبی من بہا کنگی ہر زکات پر، ٹھیک ہے نا؟ چاہے پلیٹی بی، ہر چیزی بی۔ اچھا، نو آدگہ دومی چیز چی ہے؟ نصاب۔ نو نصاب اشیں کہ تئی نصاب چیچکیں؟ سہرے نصاب 7.5 تولہ ہیں۔ گرام حساب مطلب احتیاط 88 گرام کے بوتا۔ 7.5 تولہ شریں، 7.5 تولہ را زکات پر۔ نو 7.5 تولہ مردم جست بکن، ماہریں مردم ترا گوشاں گو چیچو مسکال باں، چیچو سور باں، پدا بلوچی سور و مسکال پرک، یہ بھی گپ ہے نا۔ تو چاندی 52.5، 52 تولہ و نیم، یعنی 612 گرام باں۔ سہر 88 گرام، چاندی 612 گرام۔ او زکات کشگے بہترین طریقہ اشیں کہ تئی مثال سہر را تو سونار کرا بری، بگو بھئی اشتوکا لحمی چیچکاں، تئی لحمی، پدا من لحمی حساب زکات در کے، تئی پیور، پیور حساب، مثلاً لحمی سونار گوشی ما، مطلب اشیں کہ یک مسکالی پہ 18,000 زوری، 20 زوری، بلے پیورا ما گیشتر زوری، مثال دیگا۔ تو سونار وزاں کہ اشتوکا چیچو لحمی ما، اے آر چیچکا بنی، اشتوکا لحمی چیچو ما بیا وزانا نا۔ تو حق و انصاف ہما سونار فیصلہ بکن کہ تئی زکات، یعنی اے مال تئی انچکے گا، اے تئی سجیں سہر 2 لکھے گا، 5 لکھے گا، 40,000 گا، 80,000 گا، حق و انصاف تر بوشی۔ و تو پدا ہمیشہ بزاں کہ منی سہر اینچو لحمیاں، اینچو اصلیاں، اے چیز یعنی سمجھگ لوٹاں، سمجھتے نا؟ نو ہما قیمت مطابق زکات ہم بکش، سمجھتے نا؟ نو مطلب لکھ ءِ سرا 2500، ہمے پیما۔ تئی ہمینچو زراں آسان طریقہ ایشیں کہ ارا تقسیم 40 کن بس۔ آ وت ترا گوشی۔ ٹرائی واسطہ بلے ٹرائی بکن، واقعی تو صحیح کشگا ئے۔ لکھ بلک تقسیم 40، بچار 2500 چیرا لکھتا، گڑا بزاں کہ تئی کیلکولیٹر برابر کار آئے۔ گڑا بزاں تئی کیلکولیٹر ٹیم با ایں۔ اگر تو لکھ لکھتا تقسیم 40، پدا آئی چیرا آورتا 1000، گڑا بزاں تئی کیلکولیٹر ٹیم با نہ ایں۔ سمجھتے نا؟ یا جند تئی ٹیم با نہ ایں یا کیلکولیٹر ٹیم با نہ ایں، دو چیز ضرور یکی ٹیم با نہ ایں گڑا۔ تو ہمے پیما آسان ایں، یعنی شانی تو نصاب توکا، یعنی سہرے جو نصاب ایں 7 تولہ و نیم ایں، سمجھتے نا؟ چونائی ءَ باں 87.47، سمجھتے نا؟ بلے احتیاطاً 88 گرام گوشیں، 47.47 گرام باں، 7.5 تولہ۔ بلے مطلب شیں کہ 88 گرام، یعنی بباں گڑا نو خیر مرچا تولہ دور ایں تو تولہ 7.5 تولہ۔ سمجھتے نا؟ تو چاندی 200 درہم ایں، چونکہ سہر 20 دینار سرا ایں نا، تو 20 دینار 7.5 تولہ بنی۔ اور چاندی 200 درہم سرا ایں تو آئی 52.5 تولہ بنی۔ تو ایشی گرام پدا 612.35 با، 612.35 گرام۔ لیکن آسان سمجھگے واسطہ 52.5 تولہ چاندی، 7.5 تولہ سونا، سمجھتے نا؟ یہ آسان ایں۔ تو ہمے پیما شانی مطلب اشیں کہ ترتیب بی۔ تو سہر یکی ہمینچو بوتا، ہر زکات پر۔ چاندی ہمینچو مرچی زمانہ کر چاندی نی زر رس۔ تئی زر 52.5 تولہ چاندی کدا بوتاں تر زکات پر۔ بشرطے کہ یہ زرانہ سال پورا بہ بی، سمجھتے نا؟ یعنی شروع ءَ یک مردمے ءَ 50,000 استا، درمیان ءَ کدی 30,000، کدی 40,000، کدی کم گیش، بلے سال آخری ءَ پدا 50,000 برابر ایں۔ تو علماء کرامانی گیشتر رجحان ہمیشیں کہ ای بھی مطلب اشیں صاحب نصاب بنت، چیا کہ شروع سال آخر سال اشی باز نصاب برابر ایں۔ لیکن بعض علماء فرمائنا کہ نصاب جو زر شروع ءَ چی کہ تو ایر کتا تا کہ سال پوری مکمل ہمیں وڑا ترا یعنی پوری بداری۔ تو کم مکن، تو بہرحال بہتر ہمے وڑیں کہ مردم شروع سالا کہ زر رسیتی وتی حساب مردم بداری، لاسٹا بچار آخری کہ سال پورے واقعی نصاب کدا ہستی، سمجھتے نا؟ تو ایشا صاحب نصاب ایں۔ یک بری کہ مردم صاحب نصاب بو، پدا ہر سال پدا ہما آ مردم سر زکات فرض بی۔ شروع یک بری کہ صاحب نصاب بی بی، پہ دیمی سال اگر نصابی پروشت نیستی، نصاب چی کم زر ریز گڑا پہ زکاتی ہم ختم بی، یعنی زکات دیگی نہیں، سمجھتے نا؟ تو ای پیم طریقہ۔ تو زکات شرطے توکا سیمی چیز شرائط زکات ایشیں کہ واقعی سال پورا بو، سمجھتے نا؟ تئی مطلب اشیں کہ بطور تملیک تو کیا بدیے، یہ بھی ضروری ہے نا، بطور تملیک۔ تو بطور تملیک یہ چیزا روشن، شی مثال تملیک ہمیشیں۔ یک مردمے مثلاً بریانی بنائینتا زکات نیتا، فقیرانا گوشی بیائے ہمیدا بورے، سمجھتے نا، ہمیدا بورے تو پدا چادر چنڈے بروے لوگا، تو ایشی زکات ادا نبو، ایشی نفلی یک عبادتی کو، نفلی ثواب رسے، ایشی زکات ادا نبو۔ دیگہ یک مردمی ار مسئلہ معلوم ہے، آئی چاول بنائیں زکاتی، فقیرانا گو بیائے۔ ہر کسارا پر کت و دات، تیلیانی توکا بھائی بزو تئیاں۔ ادا ورے شر، لوگا برے شر، منی بری پسے ءَ دیئے شر، گوکے ءَ دیئے شر، تئی انت، تو بزان تئی مال۔ نوں اے مرد زکات ادا بو، چہ اشی تملیک دا، تملیک۔ دومی مردمارا ہمے چاولانا دا کہ تئی آں، مجبوری نہ کو کہ ہمے دا بوری۔ سمجھتے نا؟ بلکہ آ وتی چکانی مات ءِ واسطہ چاول برگ لوٹی، دلی مان چکانی مات ءَ چاول وش بی، تو آروچ لازم ہمے دا بوار بزگ۔ لنکئی وا تو چاول گٹا پسند تو پنج گلاس آپ وار تو نوں پمیشا تئی زکات ادا نبی کہ تو آرا بزگر نداتا نا، مجبور کو کہ ہمے دا بوار، تملیک نہ کو۔ تو زکات واسطہ تملیک ضروری ہیں۔ سمجھتے نا کہ بزو تئی آں۔ یک مردمے منا مسئلہ جستاں کہ یک کیرا منی لکھ روپی زر پر، نوں من لوٹیں کہ وتی زکات نیت ءَ آئی ءَ لکھ ءَ معاف کی۔ مطلب ما روشی ترا لکھ معاف ہیں، بل نیت ہمیں کہ زکات یا گوشین نہیں کہ تئی زکات حساب ءَ لکھ کما کہ ترا وام پر ای معاف ترا۔ من گو ای وڑا زکات ادا نہ بی، زکات تو تملیک شرط ہیں۔ اشی طریقہ اشی، لکھ روپی بزور برو ہمائی کرا بدیش۔ بزور برو منی زکات ہے، ضروری نہیں کہ مردم زکات واسطہ بگوشی کہ زکات ہے، بگوشی بزور تئی چکانی عید گودا۔ یا کہ تو تئی ضرورت مندی ہے، ترا تئی شام آ، یا کہ تئی ترا ما چوز دیگا ہوں، یا کہ عزت داریں لفظ استعمال بکن، ضروری نہیں زکات بگوشی۔ زکات تئی نیت گما ادا بی، تو نیت کہ کوئی زر زکات گا، نو بس ختم، نو دیمے مردم ار گوشگی نہیں کہ زکات۔ نو تو آر داتا لکھ روپی۔ شر نہ تو نو نشتگے، نو آخری پادا کے ٹیما بگو، واجہ منی ہما وام ہم بدے بزگی، سال دو سال بو منی وام آنا، منی ہما ترا لکھ روپی پر منی ہما وام ہم بدے۔ نو زارے آ گوشت نہ کن کہ من انو نی من اللہ داں ترا دئیں۔ اگہ بگوشی بگو، اے چی انو تی جیبا، اے چی لکھ روپی انو ترا من نہ دا۔ اللہ ترا دا تا لکھ روپی ترا زکات خدا دا، بیا منش دے۔ واللہ کہ اگہ زبردستی بی تو اے زر پہ بگرے۔ دست و پادانی بند و زبردستی لکھ پگر تئی زکات ادا بو۔ سمجھتے نا؟ تئی زکات ادا بو، بس خلاص۔ سمجھتے نا؟ نو آئی وام بھی چہ سرا چوٹتا۔ سمجھتے نا؟ چیا ای یار لکھ روپی پھر بھی تو وام نا، تو برتم پدا۔ تو کہ برتاں، زکات بھی تئی ادا بو، آئی لکھ بھی ادا بو۔ نو آ وڑا یعنی کہ تو فون کنے کہ بس لکھ روپی ترا پیرا، خلاص۔ نو تو کہ تملیک جند آرا نہ دا، نو چو خلاص، چو وہ نبی نا۔ زکات واسطہ تملیک ضروری ہیں، سمجھتے نا؟ یعنی مالکانہ حقوق یک مستحق آرا بدے کہ ای تئی آں، سمجھتے نا؟ تو ہمیں واسطہ تو بہرحال کہ یہ زکات ہے جو خصوصی جو خاص مسائل تھا، تو شریعت ترا 2.5% ہر وڑا زکات کی، سمجھتے نا؟ ہر وڑا کسی بھی اشیا چی بچت نہ کن، یقین نہ دا، گڑا یوم یحمی علیہا فی نار جہنم۔ گڑا قیامت ہے ہمیں مال سہر کنگ بھی، مردم پر دارگ بھی۔ اور کوٹیں ماری شکلا مردمارا ڈنگ جنگ، یعنی آئی گورا دیگ بھی، فائدہ چی بو؟ تو زکات مستحق اول فقیر ہے۔ فقیر ہما کہ آرا مطلب اشیں کہ نیستی، مطلب فقیر ہما کہ آ سو بوا ناری نظام رسی نہ رسی، ناری کا شام آرا مطلب معلوم نہیں۔ و مسکین ہما مطلب اشیں کہ آرا بالکل چی گوشنتی، یارا مطلب کاری چیزی کا، بلے آئی ءَ را مطلب چی گوشنتی پورا نہ کنگا ہیں۔ جیسے کہ تنخواہ ہاتکا 20,000 ہیں اور پدا مسکین ءَ را مطلب اشیں کہ ہچ وڑا نیست۔ سمجھتے نا؟ یا کہ فقیر تعریف ہما کہ آئی کرا مطلب اشیں کہ کمکی ہستیں جو تنخواہ گی، بلکہ مسکین، سمجھتے نا، چہ قرآن تو کہ وَأَمَّا الْمَسَاكِينَ يَعْمَلُونَ فِي الْبَحْرِ، صحیح، صحیح، شکر کہ آیت من یاد ات۔ مسکین ہما کہ بزگ کارا ہیں، سمجھتے نا؟ مسکین ہما کہ کارا ہیں۔ اور تنخواہ گی، بلے تنخواہ عمران خانی وجہ چی، سمجھتے نا؟ تنخواہ 20,000 گی، بلے آئی خرچہ ہمینچو باز ہیں کہ بزگ دل ترکی، سمجھتے نا؟ پدا بھی آ گوشی گھبرانا نہیں، گھبرانا نہیں، سمجھتے نا؟ یک جنین آدمی فون کتا عمران خان ءَ را، شر تو مارا مطلب اشیں کہ آپی سنگا رسینتا، بلے کم از کم نو مارا ہمینچو اجازت بدے کہ ما بے گھبرائنا۔ سمجھتے نا؟ تو گوشے گھبرانا نہیں، یکی دم میں ستیاناس ہیں، پر تو گوشے گھبرانا بھی نہیں۔ تو مارا کم از کم گھبرائنے کے اجازت تو بدے۔ کر کب تک پدا گپا ساک زبرے آؤ۔ ایں انچوشیں کہ پہ گپا ترا بزاں دمانا۔ دو ششوکاں کولے بر پلوچانیا۔ تو فقیر ہمائیں کہ مطلب اشیں کہ آرا یک ٹیمے اگا وا دومی ٹیما نزاں من رسی نہ رسی، مسکین ہمائیں بزا کارائیں، محنتائیں، سمجھتے نا؟ بلے آئی نصاب پورا نہ کاں، سمجھتے نا؟ آ پورا کت نہ کاں، و ہچ وڑا ایشرا بھی زکات دیگ جائز ہیں۔ بعض مرد گوشی وک کارائیں، اچھا، بلے تو بعض 15، 20 ہزار تنخواہ گرگا، اچھو 15، 20 ہزار انعام آگی پورا گوشے ترا قارون خزانہ مشر رسیتا، سمجھتے نا؟ ولدا چی مردم باز ہیں۔ وتی خرچہ دو روچے توکا بھی 20 ہزار ہے، بلے آ بزگے بدرشی پوری ماہ 15، 20 ہزار تنخواہ ہیں۔ اچھی وڑیا گوشی کہ تو شے پورا ہوا۔ اے پورا دنیا جہان ہمیشہ رسگا ہے۔ تو مسکیناں را چہ اللہ پاک قرآن توکا فرمانی، "وأما المساكين يعملون في البحر"۔ بیچارہ مسکیناں لانچ استا دریا کارش کو، سمجھتے نا؟ تو معلوم بو مسکین بھی مستحق زکات ہیں، سمجھتے نا؟ اور سیمی، اللہ پاک فرمانی، ہما جو رواں زکات وصول کنگا، ہما زمانہ ترتیب برابر بوتا شریعت، مخلوق اللہ رسول راہ داتگاں پروے زکات بگرے بیائے، تو اشانا بھی مطلب زکات دیگ یعنی جائز ہیں، یہ بھی مصرفاً زکات غریب بننا۔ پدا اشیں کہ مال گرگا کہ روکے، چاہے بل یارا بی بی، بلے پدا بھی مصرف انگو۔ اور چارمی ہمائی کہ تو آئی دلجوئی کنگ لوٹے۔ یک مردمی مطلب لوٹی کہ دینا قبول کن، دلجوئی کنگ واسطہ، بشرطے کہ ترا یقین ہے کہ اشرا من بدیں، یہ اسلام تو کہتے ہیں، تو اشی دیگ بھی جائز ہیں۔ مثلاً نو مسلم نوک اسلام توکا اتکا عربی، تو دات کنے، یہ دوئیں ہمیں مؤلف قلوب توکا آیا۔ اور اشی اچھی بعد ہما غلام جو واجہ کے را تکلیف ہیں اور پریشان ہیں، آئی آزاد کرنے کے واسطہ تو زر دات کنے۔ بلے یہ سلسلہ نو نیست، اشی جاگہ یکی قید ہیں، جیل توکا بند ہیں، اگر تو زانے تی زرا چی درت کت کن، تی زر لگائنا گدا جائز ہیں۔ اچھا، ششمی نمبر ہما جو وامدار ہیں بزگ، وامانی چیرا چیر ترتا، تو اشرا زکات ذریعہ واما چکش سکیں بلائیں ثواب ہے۔ سمجھتے نا؟ ہما قرضدار کہ آئی ذمہ مردمانی قرضاں اور آئی کرا بقدر نصاب مال نہیں، وامدار ہیں، تو آرا بھی زکات دات کنے۔ اور ہفتمی نمبر، اللہ راہ کسی جہاد رو، اللہ راہ مجاہد آرا زکات دیگ جائز ہیں۔ چہ مجاہد اشی ذریعہ چہ اسلحہ زوری، توپک و تیر زوری، وتی حفاظت پوری اقدامات کن، تو ایشرا بھی زکات دیگ جائز ہیں مجاہدارا۔ ہشتمی نمبر زکات ہے جو آخری مصرف ہیں۔ ہاں، چینی کہ یک مردی واقعہ من یاد ات۔ خیر، یا بری شے گوشیں رندا واقعہ سنائنی۔ و ہما سیٹھ کہ امیری، سمجھتے نا، سیری مردمی، بلے سری کپتاں چین جاگہ یا چی شہری یا چی علاقے کہ اودا بزگا رچ نہیں، زری کٹتگاں، نو ہچ مالیت نہیں، نو ایشی واسطہ بھی زکات زورگ بھی جائز ہیں، تو ہر زکات دے دی، زکات بھی ادا بھی، سمجھتے نا؟ تو گپ پیشیں کہ مالدار سرا زکات فرض ہیں، فقیرانی واسطہ زورگ جائز ہیں۔ اے درو جو لسٹی بیان بونا، فقیر و مسکین و اللہ راہ جہاد کنوک و مسافر تنگ دست و قرضدار و قیدی آزاد کنگ و دلجوئی وغیرہ، اے درو لسٹ ہمیشیں کہ ایشان زکات دیگ جائز ہیں۔ ٹھیک ہے نا؟ تو بہرحال کہ کیرا زکات دیگ جائز نہیں، غیر مسلم۔ غیر مسلم آرا صرف تو نفلی صدقہ دات کنے، بس زکات نہ، نفلی صدقہ دل کول کے بدے۔ ٹھیک ہے نا؟ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم خاندان جیسے ہاشمی سید وغیرہ اشانا جائز نہیں۔ زکات جائز نہیں تی قریبی رشتہ دار آرا، قریبی تعلق دار رشتہ داری بو، آرا بھی زکات دیگ جائز نہیں۔ نو قریب کجام ہیں؟ نو یہ قرآن عام بیان کا، سمجھتے نا؟ ہما جو تئی میراث تئی وارث ما، سمجھتے نا؟ چی اللہ ہما قریب آنا تئی وارث کو نا، ہما آئی تو کہ ہیں، جیسے کہ انسان پت ہیں، مات ہیں، پیرکیں، بلکیں، مات ءِ پت، مات ءِ مات، اے درو۔ نو ایشانی برات گوار نہ، مثلاً یک مردمے ءِ پت ایں، آرا تو زکات دات نہ کنے، بلے ہمے پت ءِ برات آرا تو دات کنے نا۔ پیرک ءِ برات آرا گوار آرا دات کنے۔ تو ای مطلب آ پدا بلے تو گوشے کہ منی پیرک ءِ برات، منی پیرک ایں، بلے قرآن ءِ مطابق تی پیرک و نہ ایں نا۔ اے زبانی انچو ادباً پیرک ایں۔ دومی لفظانی توکا تو ایشاں چی پیداک بوتگ، ایشاں زکات دات نہ کنے۔ و آہاں چی کہ آ کہ ترا چی پیداک با، جیسے چک، نماسگ، کوڑاسگ، ٹک، نپتک، جہلا روان کن، جہلا من ون نزانی پہ دیما ہو۔ ایشان زکات دیگ جائز نہیں۔ مردم وتی جنک کارا زکات دات نہ کن، بلے جنک کے پدا چکانی پتارا زکات دات کن۔ جنک کے چکانا بھی زکات دات نہ کن۔ بچار شریعت مسئلہ چون گشینگا ہے۔ چیا کہ آتی زامات ہے نا، تو ہمارا دانا۔ دگہ کی بوشی نقشانی گڑا زامات پدا ہمیں جنک چکان دا بلی دنتی۔ سمجھتے ہیں نا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم شو لوگا تک کہ وشیں گوشتی بو ہیں، وشیں یعنی ورگی ہے۔ تو واجہ عائشہ جس کو، عائشہ ما وشیں گوشتی مطلب بو محسوس کنگا۔ تو بی بی عائشہ فرمائے کہ ای میں جو خادمہ ہیں، ہم ولدیت میں خادمہ ہیں، ہمارا یکیا زکاتی گوشتی داتا۔ سمجھتے نا؟ تو واجہ فرمائے، یہ آئی واسطہ زکاتی، اگر آ پدا مارا بداں، مئے واسطہ ہدیہ ایں، تو مئے واسطہ اشی ورگ جائز ایں۔ بچار احکام بدل بو، ڈائریکٹ واجہ واسطہ جائز نہیں، بلے چا طرفا چی کہ اتک؟ نو چے یبری کہ یک مردمی مالارا کہ دست گی، زکات مالارا، بس آ مالک بو نا۔ نو مالک وقتی کہ کسی آرا بدنتے ہدیہ بی، تو ہدیہ تو نبی واسطہ جائز ایں۔ سمجھتے نا؟ یہ مسئلہ مردم بسمجھی۔ تو مردم وتی جنک کار دات نہ کن، بلے زاماتارا دات کن۔ مردم وتی بچارا زکات دات نہ کن، بلے بچے جن کہ مارا گوشن نشار آرا دات کن۔ سمجھتے نا؟ وتی براتارا چونگی مردم دات کن، برات، گوار، برازات، گوارزات، ناکو، ترو، سمجھتے نا؟ ایشاں مردم دات کن۔ ترو چہ جنے مات بی بی مردم دات کن۔ چرے ترو پدا ترو گوں نکاح مردم کت نہ کن، چہ محرم ابدی، بلے زکات مردم دات کن۔ چیا کہ آتی مات ایں، بلے حقیقت مات و نہ نا۔ تو ای پیم ایں۔ حقیقت چیز دگراں، سمجھتے نا؟ اور مخلوقانی گوشتگی مطلب آ چیز ادباً اخلاقاً آ دگراں، سمجھتے نا؟ نو یک مردمی مثلاً مثال دیگا، یک درآمدیں جنکے را بگوشی، ای منی گوہاریں، سمجھتے نا؟ نو چی تو چی آئی گو نکاح نبی؟ تئی گوہار کنگا چی تو گوہار کتا؟ اللہ قرآن تو، اللہ مطلب چی کہ جو شریعت ایں، قرآن مطابق آ وتی گوہار نہیں نا۔ تو شریعت ترا پوری زندگی مطلب تو اگر آئی دیما کپے کہ منی جنک کہ منی گوہار ایں، بلے ترا ہمیں بے پردگی توکا تئی درا لکھگ بوگا۔ تو وتی دلا گلے کہ تئی گوہار ایں نا، من دینے گوہار ایں، من دینے جنک ایں۔ آ نبی، سمجھتے نا؟ شریعت احکام برابر وتی سرا با۔ من یاد ایں یک رندی، یک مردیا یک جنکی اسپتالا چی آورتگ ات، گڑا مارا ہما ٹیم با ہمیں مسئلہ گو، مگو تو اے جنک ءَ را آورتگ، بلے ایشرا وتی یک محرمی ءَ میچینی، سمجھتے نا؟ حرمت رضاعت بلی ایشی سر کیت ایں۔ اگر نہ تو ایشرا نہ میچینت، باندا روچ پہ تو بھی ایشی دیما پردہ ببے، تی چک بھی ایشی دیما پردہ ببا۔ سمجھتے نا؟ چیا کہ شما ہچ نہیں۔ لازم ایشی ءَ را وتی نزیکین یا جیسے تی گوہار ایں، تی جندے لوگی ایں، اگر تی ماتارا مطلب ایشی کہ شیر ما مثلاً انچیں انچیں ٹیم ءَ مطلب ایشی کہ بی افرادانی توکا مطلب کہ کسی ءَ را شیر است تو میچینی، بلکہ اکثر بی مردم ضرور گوہاریں، چکی، کسی نزیکینی ضرور، سمجھتے نا؟ تو آرا وتی محرم بنائیں، سمجھتے نا؟ تو تی اگر جنین چکا کپتا تو آئی میچینی تی جنک بو، خلاص۔ تی گواری، تی گوارزت بو۔ سمجھتے نا؟ تی گوارے چک بو، تی گوارزت بو۔ تو کم از کم محرم بو، بو نا۔ تو ای چیزیں۔ تو چی مرض کنگا تو، تو مردم وتی قریبی را دات نہ کن۔ سمجھتے نا؟ چکارا، جنکارا، وتی نماسگارا، جنک کے چک، بچک کے چک، ای درو۔ ایشا مردم دات نہ کن۔ اگر بدن زکات ادا نہ بی، سمجھتے نا؟ ہمیں پیما مرد جنارا، جن مردارا بھی زکات دات نہ کن۔ ٹھیک ہے نا؟ تو وتی زکاتانی ادائیگی واسطہ مزنیں فکری بکنت، چیا کہ ای تی سرا فرض ایں۔ سمجھتے نا؟ ای نہیں کہ مطلب ایشیں کہ ای تو نپلی زکات کشگا ہے، نپلی چیشت صدقہ کشگا ہے، یا چو ثواب کنگا ہے، ای وڑ نہیں۔ بعض مردم مار جست کن، واجہ من تنخواہ 1000 ہے، من ماہ پہ ماہ چیچو زکات پر۔ زن چی زکات ماہ سرا بی؟ تو بگو من چیچو اللہ را نفلی صدقہ بکی، ہمیں چو دات کنے بکن۔ 1000 توکا تو 100 دیے، 200 دیے، 300 دیے، کمتر دیے، گیشتر دیے، او تئی دل ہے۔ لیکن زکات توکا تئی دل نہ چلی۔ زکات توکا شریعت دل چلی۔ شریعت مطلب ایشی گوشتا کہ لکھ ءِ سرا 2500، گڑا کمتر تو دات نہ کنے۔ گیشتر ہرچی دیا پر برزا پدا تئی نفل با، سمجھتے نا؟ لیکن ہما جو 2500 آ زکات با، برزا دے نفل با۔ سمجھتے نا؟ کم بس مکنی۔ مہمان دیمے نان، یعنی کہ سر بے بلے ختم مبی۔ اے نہیں کہ مہمان سیر نہ کتا، نو بزگا لاچ کنگا ہے تو نو ایری کتا کہ میں عزت تو ہیں جو مبی نا۔ باید باز نان سر چیشاں تی پش بکبی تاکہ مہمان دل کھول کے بوا آخر وارت مکن تو ہم بزانے کہ ایشی نان در سرت کن ایشی وارت نکو، ٹھیک ہے نا؟ تو دیگہ چی کا بچت؟ بہرحال ادار جو ہما چیش انت قرض ایں، باز مردم جست کن وام ایں۔ تو اگر وام مطلب تی انچینی کہ زندگی نی تو زانی من دنتیش، ترا ایشانی زکات ترا کشگی ایں۔ اگر تو زانے کہ وام مردگی نی برے من دنتی نہ کش، نہ دنتی، گڑا یا بری زکاتانی مکش، انتظار کا ہمینچو سال بعد دنتی، پدا درسیں سالانی زکاتیں پرگے بکش۔ مطلب 5 سال، 10 سال داشتنتی، آ زر الگ ایر کن، آنی زکات بھی مکش، یا پاریگی کہ دنتیش، گڑا درسیں سالانی زکات آنی پد بکش۔ اگر نہ تو زانی زندگی مالی و دنتی، گڑا زکات آنی بکش پرگیا۔ ای زکات بل تئی سرا بھی۔ ای نہیں کہ آئی وام زرتا آئی سرا بھی، آئی سرا نہ بھی، تئی سرا کہ تئی زر نہ۔ باز مردم مثلا بی سی بندی، سمجھتے نا؟ نو بی سی توکا تئی زر چیچو دا ایر، ہما زر ترا پدا وتی زرن توکا شامل کنگی آں۔ ٹھیک ہے نا؟ نو پدا ترا وتی زکات کشگی آں۔ سمجھتے نا؟ اور مطلب تو لوگی چیز زرتا قسط، ہمی ہما ماہ بس قسط، یعنی کہ درکے منہا بھی، یہ نہیں کہ پوری زندگی قسط، بلکہ تو 10 لکھ کے مطلب جاگے زرتا 10 لکھ ترا دیگی، نو کم کم آ ترا 5 سال، 10 سال قسط گی، درساں یک جاگہ ادا و مجنیش۔ بس ہما ماہ مطلب اشیں، ہما یکی ماہ کہ ترا زر دیگی آں کش، آئی توکا چی زکات بلی در میت۔ سمجھتے نا؟ مطلب یہ ماہ ترا 20,000 کشگی، تو آ بیستی ہزارانی زکات شریعت گوشی ترا معاف ہے۔ سمجھتے نا؟ یعنی کہ نو سجی زندگی گئے یک جاگہ جنے کہ من وامدار ہوں نا۔ اما قسط کہ ترا دیگی ہمینچو بس تئی منہا بھی۔ سمجھتے نا؟ باقی زرانی ترا زکات کشگی نو یک۔